معراج ڪي شب يي ڌوم مچي، وو عرش پي آني والي هين. معراج ڪي شب يي ڌوم مچي، وو عرش پي آني والي هين. مشتاق زيارت آ جائين، وو جلوه دکاني والي هين. مشتاق زيارت آ جائين، وو جلوه دکاني والي هين. حاضرين جمعه، بزرگو، نوجوان دوستو، هر قسم جي حمد ۽ ثنا، عظمت ۽ ڪبريائي، ثنا ۽ سهارا ان الله رب العالمين احڪم الحاڪمين لا ڪري لائق، زيبا ۽ سزاوار آهين. جيڪو الله هميشه کان ۽ هميشه رهندو هو الاول والآخر والظاهر والباطن. الله جي مختصر حمد ۽ ثنا کان پوء درود ۽ سلام نازل هجن الله جي مڙئي رسول ۽ نبين مٿي، خصوصاً آنجو ۽ منهنجو آخري نبي امام الانبياء جناب محمد رسول الله صلّي اللّٰه عليه وسلّم جي پياري ۽ پاڪ ذات مٿي بيشمار انگنت لاتعداد درود ۽ سلام نازل ٿئين اللّٰهم صلّ وبارڪ وسلّم عليه. جمعي جي خطبي جو موضوع جهڙي طرح پنهنجو هلي رهيو آهي ٻه جمعي وٽانو اسراء ۽ معراج. اڄ تريو ڀاڳ آهي ۽ آخري ڀاڳ آهي. معراج ايترو وڏو خطبو آهي جي تنهن لاء ڪري هڪڙي جمعي ۾ ڪا ٻه جمعي ۾ هي خطبو بيان نه ٿئي تنهن لاء ڪري وقت درڪار کپي تي تمام جمعا شارٽ ڪٽ ۾ پڙهائيندي ني اڄ ڇهلي جمعو ڇهلو جمعو رهيو معراج جي خطبي لاء ڪري اڄ پڻ انشاء الله معراج جي حوالي سي چند ڳالهين پان قرآن ۽ حديث جي روشني ۾ سڻنداسين. اهو پهرين خطبي جي اندر جيڪو معراج جو واقعو ٿيو يا بيان ٿيو اهي ذهن ۾ رکو. جي پان اڳلي جمعي تي معراج جي واقعي مٿي ڪٿي پڳا هئاسين. الله جو نبي معراج ڪري ني پاڇو اچي ٿو مڪي جي اندر. پوء الله جي نبي کي جنت ڏيکاري ۾ اچي ٿي، جهنم جو پڻ نظارو ٿئي ٿو. اتي الله جو رسول ڪئين ماڻهوء کي ڏسي ٿو جو انهي کي عذاب ٿي ويو آهي. جهنم جي اندر الله جي رسول کي اهو انسان ڏيکاري ۾ آيو آهي جنهن کي عذاب ٿئي ٿو ۽ ڪريل عذاب ٿئي ٿو. الله جي رسول فرمايو ته آئون سدرة المنتهيٰ کان مٿي چڙهيس. مون قلم جو آواز سو الله جو رسول فرمائي ٿو جنهن قلم سي فرشتا تقدير لکين ٿا. الله جي رسول ان قلم جو آواز سو آهي. هاڻي هتي هڪڙو هي مسئلو پيدا ٿئي ٿو ته معراج جي رات رسول رب کي روبرو ڏٺي وي ڪي ڪن ڏٺي وي؟ ان جي اندر اختلاف آهي. جي الله جي رسول معراج جي رات الله رب العالمين کي سامهون فيس ٽو فيس ڏٺي وئي ڪي ڪنه ڏٺي وئي. حضرت ابو ذر چئي ٿو الله جو رسول جڏهن معراج ڪري پاڇو آيو مون الله جي رسول کي پڇيو جي اي الله جي رسول تو الله کي ڏٺي وئي؟ الله جي رسول فرمايو الله ته نور آهي ۽ نور کي ڪيئن ڏسي سگهان؟ ته پنهنجا ڪيئي مسلمان ڀاء انهي جو عقيدو آهي جي معراج واري رات الله جي رسول الله کي روبرو ڏٺي وئي. حضرت عائشه جي حديث آهي. حضرت عائشه صديقه طيبه طاهره کي پڇي ۾ آيو جي ڪرو الله جي رسول معراج واري رات رب کي ڏٺي وئي؟ حضرت عائشه فرمائين ٿا جنهن انسان جو هي عقيدو آهي جي نبي غيب جو علم ڄاڻي ٿو اهو انسان ڪوڙو آهي. اڄ ڪيئي مسلمان الله جي رسول کي عالم الغيب چين ٿا. عالم الغيب جو مطلب غيب واريون خبرون، دنيا ۾ ڪرو ٿئي ٿو، ڪرو ٿئي وارو آهي، قيامت سوڌي ڪرو ٿيندو، ان جو علم مسلمانن جو عقيدو آهي جي الله جي رسول کي الله ڏني. حالانڪه پنهنجو عقيدو آهي جي رسول کي غيب جو علم ايترو جو هو جيترو الله ڏني وي. وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ. الله چئي ٿو، منهنجو رسول زبان ۾ جانو ان وقت سوڌي نه ٿو پڇي جنهن سوڌي آئون وحي نه هلائي آهي. هي جيڪو الله جي رسول پنهنجي مڙهه خبرون ڏني جي دنيا ۾ هي ٿئي وارو آهي، پوء قيامت واري ڏينهن هيئن ٿيندو، جنت ۾ اهڙيون نعمتون هونديون، جهنم ۾ اهڙو عذاب هوندو، هي ڪهڙو آهي؟ هي غيب آهي. تي غيب جو علم الله جي رسول کي الله ڏني ۾ ايتري ئي خبر هئي، ان کان وڌاري خبر نه هئي. نه مسلمانين جو الله رحم ڪيو اهڙو گندو عقيدو آهي اڄ پڻ اڄ جي تاريخ ۾ رسول جي باري ۾ جي رسول پڻ جي قبر ۾ جانو سڄي دنيا کي ڏسي رهيو آهي. رسول پڻ جي قبر ۾ جانو سڄي دنيا کي ڏسي رهيو آهي، دنيا ۾ ڪرو ٿئي ٿو ڪرو نٿو ٿئي ان جي خبر مڙهي الله جي رسول کي نعوذ بالله آهي. هي گندو عقيدو آهي. حضرت عائشه چون ٿا، جنهن جو هي عقيدو آهي جي نبي غيب جو علم ڄاڻي ٿو انسان ڪوڙو آهي ۽ جنهن چيو جي معراج واري رات الله جي رسول الله کي ڏٺئي هي پڻ ڪوڙو انسان آهي. لا تدرڪ الابصار وهو يدرڪ الابصار دنيا جي اندر ڪو اهڙي اک پيدا ناهي ٿي جو رب العالمين کي ڏسي سگهي. موسيٰ الله کي چيو آهي، موسيٰ جڏهن الله موسيٰ سي هم ڪلام ٿيو، موسيٰ سي الله جڏهن ڳالهائي ته موسيٰ چئي منهنجا رب آئون توکي ڏسڻ گهران ٿو جي تون ڪهڙو آهين. الله چئي موسيٰ تون مون کي ڏسي ڪين سگهندين. موسيٰ ضد ڪئي جي الله مون کي توکي ڏسڻو آهي. الله فرمائي جيڪڏهن موسيٰ تون مون کي ڏسڻ گهرين ٿو ته آئون منهنجو نور، منهنجي تجلي ان ڏونگر مٿي هلايان ٿو، جيڪڏهن تون منهنجي نور کي ڏسي سگهندين ته مون کي پڻ ڏسي سگهندين. الله پڻ جي نور جي تجلي ڏونگر مٿي هلائي قرآن چئي ٿو موسيٰ بي هوش ٿي نه ڇڙي پيو. الله جي نور جي حضرت موسيٰ عليه الصلوة والسلام الله جي نور کي نه ڏسي سگهيو ته دنيا جي اندر الله چئي ٿو اهڙي ڪو اک ناهي جيڪو رب العالمين کي ڏسي سگهي. الله ۽ الله جي رسول جي وچ ۾ پردو هو معراج واري رات. الله کي الله جي رسول هي پنهنجو عقيدو هئڻ کپي ۽ پنهنجو عقيدو قرآن ۽ حديث جي پرماڻي آهي. قرآن ۽ حديث جي مطابق پنهنجو عقيدو آهي جي الله جي رسول معراج واري رات الله کي ڪن ڏٺي. ها قيامت واري ڏينهن جنت ۾ الله جو ديدار هر جنتي کي نصيب ٿيندو. هڪڙو ڏينهن صحابه الله جي نبي کي پڇيو جي الله جي رسول ڪو اسان اسان جي رب کي ڏسنداسين؟ الله جي رسول فرمائي چوڏهينء جو جيڪو چندر وهي ٿو جنهن کي ڏٺي ۾ آکي ڪيئن پڻ تڪليف نه ٿي ٿئي ۽ قيامت واري ڏينهن چوڏهينء جي چندر وانگر الله کي ڏسندا. پوء الله جي نبيء جي حديث آهي، اذا دخل اهل الجنة الجنة فيقول الله تبارڪ وتعالي هل تريدون شيئا ازيدڪم قال الم تبيض وجوهنا الم تدخلنا الجنة وتنجنا من النار. قيامت واري ڏينهن جڏهن جنتي جنت ۾ داخل ٿي ويندا، جنتي کي الله جو ديدار نصيب ٿيندو. ايتري لاء ڪري پاڻ کي جنت ۾ وڃي وارا عمل ڪرڻا کپي. رڳو جمعو پڙهي سي جنت ڪين ملندي، بلڪه ان معراج جي موقعي مٿي رسول کي جيڪو الله هڪڙو تحفو نماز جو ڏني آهي، پنج وقت جو نماز، نماز جو تحفو، ان نماز کي پابندي سي دنيا ۾ ادا ڪيو، جنت ۾ انشاء الله قيامت واري ڏينهن رب جو ديدار نصيب ٿيندو. جنتي قيامت واري ڏينهن جڏهن جنت ۾ داخل ٿي ويندا، الله پڇندو، هل تريدون شيئا ازيدڪم؟ اي جنتيو اڃا کي ڪي کپي توهان جي خواهش ۽ تمنا ۽ آرزو اهي ته چئو. جنتي چوندا لم تبيض وجوهنا لم تدخلنا الجنة وتنجنا من النار. جنتي رب العالمين کي جواب ڏيندا اي اسان جا رب تو اسان کي جنت ڏني جنهن جنت لاء ڪري دنيا ۾ نمازون پڙهندا هئاسين، روزا رکندا هئاسين، حرام کان بچياسين، گناهه کان بچياسين، جنهن جنت جو تو واعدو ڪيوي، اهو جنت اسان کي نصيب ڪئي، هاڻي اسان کي ڪهڙو کپي؟ جنت ڏني تو. اسان جو دنيا ۾ هڪڙو ئي مقصد هو، جي رب جي جنت اسان کي ملي وڃي، اهو جنت ما لا عين رات ولا اذن سمعت ولا خطر علي قلب البشر، الله متقين لاء ڪري، پرهيزگارن لاء ڪري، پنهنجي نيڪ ٻانهن لاء ڪري، اهڙي جنت تيار ڪري رکين، جنهن جنت کي حقيقت ۾ ڪنهن اک ڏٺو ناهي، جنهن جنت جي باري ۾ حقيقت ۾ ڪنهن ڪن سو ناهي، جنهن جنت جي باري ۾ حقيقت ۾ ڪنهن جي دل ۾ وهم ۽ گمان پڻ ناهي آيو. اها جنت هوندي. اڄ ان جنت جي بدلي پاڻ دنيا جو سودو ڪري ويندو آهي. پاڻ کي دنيا کپي ٿي، جنت نٿي کپي. موت کي نه چونداسين. موت اهڙو ڪير بدنصيب آهي جيڪو موت چئي مون کي دنيا کپي ٿي، جنت نٿي کپي. پاڻ پنهنجي عمل سي ثبوت ڏيون ٿا. پنهنجو جيڪو هي عمل رهيو، پنهنجو اٿيڻ ويهڻ، پنهنجو دنيا ۾ زندگي گذارڻ، اهي ان ڳالهه جو ثبوت آهي جي پاڻ کي جنت نٿي کپي، دنيا کپي ٿي. جيڪڏهن جنت کپي ته هي الله جا گهر ويران نه ويهه. خالي اٺين اٺين ڏينهن الله جي گهر ۾ نه اچو، بلڪه پنج ٽائيم نماز جا نمازي جا پابند بڻي وڃو. خير ته جنتي چوندا الله اسان کي جنت ڏني اڃا ڪهڙو کپي. الله چوندو جنت کان قيمتي چيز هڪڙي مون وٽ آهي الله ڪري. سبحان الله، جنت کان قيمتي. فيڪشف الحجاب، الله پنهنجا پردا هٽائيندو، جنتي الله جو ديدار ڪيندا فيس ٽو فيس، جنتي الله کي روبرو ڏسندا. سبحان الله، الله کي ڏٺو ناهي پاڻ، تنهن پر الله جو خوف ۽ دل ۾ هي نمازون، هي روزا، هي حج، هي عمرا، هي نيڪيون مڙئي الله لاء ڪري. الله کي ڏٺو ناهي، غيب مٿي پنهنجو علم ۽ عمل ۽ غيب مٿي پنهنجو عمل ۽ اهو منظر ياد ڪيو جڏهن قيامت واري ڏينهن جنتي الله کي روبرو ڏسندا. جڏهن جنتي قيامت واري ڏينهن الله کي روبرو ڏسندا، جنت جون نعمتون ڀلي ويندا. جنتي قيامت واري ڏينهن جڏهن رب کي روبرو ڏسندا ته جنتي جنت جون نعمتون ڀلي ويندا. ته الله جو ديدار ٿيندو، الله کي انسان ڏسندو، پر ڪڏهن؟ قيامت واري ڏينهن ڏسندو. ته الله جي رسول معراج واري رات الله رب العالمين کي ڪن ڏٺي ۾؟ حضرت عائشه جي حديث سوان نبي پڻ چئي ٿو جي الله ته نور آهي آئون نور نور کي ڪيئن ڏسي سگهان ٿو؟ پوء الله جو نبي فرمائي ٿو جبريل مون سامهون تري چيزون پيش ڪين، هڪڙو شراب، ٻئي ماکي، تريو کير. تري واٽڪا جبريل الله جي نبي سامهون پيش ڪين، الله جي نبي کير کي پسند ڪين ۽ کير پيتين. ته جبريل چين الله جي رسول تون فطرت کي پسند ڪيئي، جيڪڏهن شراب کڻي ڳڙيو ته تنهنجي امت گمراهه ٿي ويندي. اڄ نياڻيون نوجوان شراب جي اندر گمراهه ٿي ويا آهن. شراب پنهنجي علائقي جي اندر عام ٿيندو وڃي پيو. ابي بي وقت هي انڌيرون ڪا ڪرو ڪوئي علاج، ابي بي وقت هي انڌيرون ڪا ڪرو ڪوئي علاج، ورنه يي نوجوان اجالون ڪو ترس جائين گي. اهڙو وقت آهي جنهن هن ناسور هن بيماريء کي شراب کي ام الخبائث چئي ويهاريو آهي، مڙئي بيماري جي ماء، مڙئي نشي جي ماء شراب آهي. هي شراب اڄ پنهنجي علائقي جي اندر الله رحم ڪري ڏينهان ڏينهن وڌندو وڃي پيو. هي جنهن کي اوهين شراب ڊليوري ڪيو ٿا، جنهن وٽ شراب ۽ وڪڻو ٿا، سواري دارو پي نه آنکيج ڪٽيندا، هي ڏينهن اچي ٿو پان مٿي. ان ميٽر کي سيريسلي ڏيندو پان. پنهنجي علائقي جي اندر ڏينهان ڏينهن جيڪو امن ۽ شانتي نڪري وئي آهي، پنهنجو هي ملڪ جيڪو پردي وارو علائقو هو، هي علائقو ننگو ٿيندو وڃي پيو هاڻي. رني جا ڏينهن پان کي اچيندا، تنهن لاء ڪري پان کي گهرجي جي اڄ واري ڏينهن وٽانو ان چيز جي باري ۾ فڪر ڪيون، ان چيز جي باري ۾ سوچيون. ته حضرت جبرئيل الله جي نبي سامهون هي تري چيزون پيش ڪين. الله جي رسول کير پيتئي تڏهن جبريل فرمايو تو فطرت کي پسند ڪئي. پوء الله جي رسول فرمايو ته مون جهنم جي اندر اموڪ انسان کي ڏٺو، هي معراج وارو واقعو آهي، جي اموڪ انسان جا جيڪو نوع آ تانبي جا نوع آ. سڻجا الله جي رسول جي حديث، نوع تانبي جا هئا يعني تانبي جي نوع سي پڻ جي مٽي کي کوتريو به تانبي جا نوع ۽ پڻ جي چهري کي پڻ جي مٽي جي جيڪو گوشت هو ان گوشت کي ان سي نوچيو به. جبريل کي الله جي رسول پڇيائين بدبخت انسان ڪير آهي جيڪو پن پن کي سزا ڏئي رهيا آهين؟ جبريل پڇيائين، جبريل چيو الله جي رسول اها جا هو امتي آهين جيڪو دنيا ۾ ماڻهن جي گلا ۽ غيبت ڪيندا هئا. اڄ الله رحم ڪري اهڙي ڪو پنهنجي رهاڻ ناهي جنهن ۾ ماڻهن جي گلا ۽ غيبت نه هئي. هوٽلين مٿي، چانهه مٿي، رستي مٿي. پنهنجي رهاڻ ۾ گلا ۽ غيبت سوا ٻيو ڪي آهي ئي نه، توجي ني منهنجي. اڄ انسان ٻئي جون نعمتون ڏسي ڪري ايترو ڏکي آهي جي پنڊ لا ڪري ايترو ئي ڏکي ناهي انسان. ٻئي جي باري ۾ اڄ گهڻا انسان ڏکي آهي ته غيبت، چغلي، گلا اهي اسلام جي اندر جائز ناهي. ولا يغتب بعضڪم بعضا ايحب احدڪم ان ياڪل لحم اخيه ميتا فڪرهتموه واتقوا الله ان الله تواب رحيم. الله قرآن ۾ فرمائي ٿو ولا يغتب بعضڪم بعضا، هڪ ٻئي جي گلا ۽ غيبت نه ڪيو. ايحب احدڪم، ڪرو آء ان ڳالهه کي پسند ڪيو ٿا جي آئين جي مئل ڀاء جو گوشت کيو. ۽ جي مئل باھ جو گوشت کيندا، مئل باھ جو ڪوڙو مئل جانور جو ۽ گوشت نه کيندا. الله چئي ٿو ان ڳالهه کي ۽ پسند ڪيو ٿا. حديث ۾ الله جي نبي فرمائي، ڪنهن جي گلا ۽ غيبت ڪيو تنهن ڀلائي ۽ پڻ جي مئل باھ جو ساڳ کيو تنهن ڀلائي، ٻئي برابر آهن. ته هي جهنم جي اندر ان انسان کي عذاب ٿي رهيو هو جيڪو دنيا جي اندر ماڻهن جون گلائون ۽ غيبت ڪيندا هئا. اڄ ريان ۾ جانو، محفل ۾ جانو، گلا ۽ غيبت ڪڍي وجهو ته ٻيو ڪي ڪين بچندو. ته منهنجا عزيز دوستو! پان کي گهرجي جي گلا ۽ غيبت کان بچون، ماڻهن جي چاهي چغلي نه ڪيون. پوء الله جي رسول فرمايو، مون اموڪ انسان کي ڏٺو. جي انهي جا پيٽ ايترا هئا مڪان جيترا پيٽ هئا. هڪڙو مڪان وڏو ڪيترو رهي ٿو، ايترا انهي جا پيٽ هئا. الله جي رسول جبريل کي پڇيائين جي هي انسان ڪير آهي؟ جبريل فرمايو هي انسان وياج کاڌي وارا آهن. وياج، وياج جو گناهه ڄاڻيو آهين. الله جي رسول جي صحيح حديث آهي. اي معراج واري موقعي مٿي الله جي رسول اهڙي انسان کي ڏٺئي جنهن جا ايڏا پيٽ مڪاني جيترا پيٽ ڪرئين جيترا. جبريل کي پڇيائين ڪير اي وياج کاڌي وارا؟ نه قرآن مجيد ۾ وياج جي باري ۾ الله جيڪو ڌمڪي ڏني اهڙي ڪنهن گناهه جي باري ۾ الله ڌمڪي ناهي ڏني جيڪو وياج جي باري ۾ آهي. اڄ وياج عام ٿي ويو، ننڍو ويهه تنهن ڀلي، وڏو ويهه، پڙهيل ويهه، جاهل ويهه. اڄ الله رحم ڪري پنهنجي حالت مٿي. وياج کان بچو. رسول جي هڪڙي حديث سڻو، جيڪڏهن پنهنجي اندر ضمير هوندو ته وياج کان بچڻ جي ڪوشش ڪنداسين. الله جي رسول فرمايو، وياج جون ڪيئي قسمون آهن، انهي قسمين ۾ ڄاڻو مڻ هلڪي قسم هي آهي، جي انسان وياج کائي تنهن ڀلي ۽ پنهنجي ماء سين نڪاح ڪري تنهن ڀلي. منبر رسول مٿي اڀو يا الله جي گهر جي اندر اڀو يا الله جي رسول جي منبر جو وارث يا هي الله جي رسول جي حديث آهي. تنهن پڻ وياج ۾ ڄاڻو منهن نٿا ڪڍو. منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، الله جو خوف ڪيون پا. ڪري يا راتو رات امير بننا چاهتي هين هم، پئسي وارو بنا. منهنجي ڀاء کان آئون اڳيان وڌي وڃان، تنهن لاء ڪري لون مٿي گاڏي کڻڻي وئي، لون مٿي مڪان بنائڻو پئي، گهمي ائين پر مون کي اڳيان وڌڻو آهي، مون کي نالو ڪمائڻو آهي. صحابه جي زندگي کڻي ني ياريو، الله جي رسول جي زندگي کڻي ني ياريو. اڄ باوڙ ته الله جون مڙئي نعمتون هيون، ٽي ٽي ٽيم کائي ني پئي نافرماني ڪري رهيا آهيون. الله جي رسول جي گهر جي حالت ڄاريون پا. اڄ الله پاڪ کي ڪورونا ئي ڏني ڇو ۽. مڙئي رب جون نعمتون پاڻ وٽ موجود آهن. حضرت عائشه چئي ٿي، ٻه ٻه مهينا ٿي ويندا هئا رسول جي گهر ۾ چلهه ڪين ٻرندي هئي. ٻه ٻه مهينا ٿي ويندا هئا، ٻه ٻه چنڊ ڏسابا هئا پر رسول جي گهر ۾ چلهه ڪين ٻرندي هئي. پڇي واري پڇيو، امان عائشه واري زندگي ڪهڙي مٿي گذاريندا هئا؟ حضرت عائشه فرمائين ٿا، ٻه ڪاري چيزين مٿي، هڪڙي کجور کيندا هئاسين ۽ مٿان پاڻي پي ڪندا هئاسين، الله جو شڪر ادا ڪيندا هئاسين. صحابه جنگ ڪري لاء ويندا هئا. صحابه جنگ مٿي ويندا هئا، کاڌي لاء ڪڏهن ڪي ڪين هوندو، وڻي جا پن چٻائي لي کيندا هئا، وڻي جا پن. ته انهي الله ۽ الله جي رسول جي نافرماني نه ڪيائون. اڄ باقي الله مڙئي نعمتون ڏني تنهن پڻ وياج ۾ ڄڻ پنهنجو منهن نٿو نڪري. يا ايها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا ان ڪنتم مؤمنين فان لم تفعلوا فاذنوا بحرب من الله والرسول. يا ايها الذين آمنوا اتقوا الله، الله چئي ٿو اي ايمان وارو مون کان ڊڄو، آئون ربا کي نا ڪيان ٿو جي وياج نه کيو، غريبين جو خون نه چوسيو. اتقوا الله، الله کان ڊڄو، وذروا ما بقي من الربا، سود ۽ وياج جيڪو ڪنهن مٿي باقي رهي ويو آهي ته ان کي ڇڏي ڏيو. فإن لم تفعلوا، الله چئي ٿو جيڪڏهن اوهين وياج نه ٿا ڇڏيو، فاذنوا بحرب من الله والرسول، الله چئي ٿو ڪا ته وياج ڇڏي ڏيو ڪا ته الله ني الله جي رسول سي جنگ ڪري لا ڪري تيار ٿي وڃو. ڪيترو وڏو وڏي ڌمڪي آهي. الله چئي ٿو وياج کيڻ الله ني الله جي رسول سي جنگ جو اعلان آهي. ڪا ته وياج ڇڏي ڏيو ڪا ته الله ني الله جي رسول سي جنگ ڪري لا تيار ٿي وڃو. ته معراج جي موقعي مٿي الله جي رسول ڏٺين جنهن ماڻهوء جا ايڏا پيٽ هئا جيترا مڪان مڪان هئي ٿا. نه حديث ۾ الله جي نبي فرمائي لعن الله آڪل الربا وموڪله وڪاتبه وشاهديه، لعن الله آڪل الربا، وياج کاڌي واري مٿي الله جي لعنت وسي ٿي. وموڪله، وياج کارائڻ واري مٿي، کاڌي واري مٿي، کارائڻ واري مٿي، وڪاتبه، وياج کي لکي واري مٿي، وياج جي گواهي ڏني واري مٿي. جامڻ به نه اموڪ ماڻهو وچ ۾ آئون جامڻ آهيان، هن کي پئسا ڏئي ڏي. وياج مٿي نه ڏني ته آئون وچ ۾ جامڻ آهيان. بئنڪ ۾ پنهنجي هلندي اهي بئنڪ ۾ ڪوٺي وياسين مئنيجر کي چيو هن کي پئسا ڏي لون ڏي آئون جامڻ آهيان. تون جامڻ آهين جيترو هن کي گناهه ٿيندو اوترو ئي توکي گناهه ٿيندو. جيترو وياج کاڌي واري کي ٿيندو ايترو وچ ۾ جيڪو جامڻ پئي ٿو ان کي پڻ ايترو ئي گناهه ٿيندو. اهو وياج واري کي جهنم جي اندر الله جي رسول ڏٺي جي عذاب ٿي ويو. پوء الله جي رسول فرمايو، مون اموڪ انسان کي ڏٺو مرد ۽ عورت کي جو انهي جي آڙ تي ڪو تازا گوشت پيو هو، نه هڪڙي آڙ تي بوسيده سڙيل گوشت پيو هو. اهو تازو جيڪو گوشت هو ان کي نه ٿي کاڌو، سڙيل گوشت کي کاڌو. تازو گوشت نه ٿي کاڌو. جبرئيل کي الله جي رسول پڇيائين، هي ڪهڙ انسان آهن؟ الله جي رسول کي جبرئيل چيائين، هي اهي بدڪار مرد ۽ عورتون آهن. هي اهي بدڪار مرد ۽ عورتون آهن جيڪو دنيا جي اندر پنهنجي حلال گهر واريء کي ڇڏي ڪري، حلال ڌڻيء کي ڇڏي ڪري غير وٽانون بدڪاريون ڪيندا هئا ۽ ڪرائيندا هئا. ۽ قيامت واري جهنم جي اندر معراج جي موقعي مٿي الله جي رسول انهي بدڪار مرد ۽ عورت کي ڏٺين جيڪو تازو گوشت ڇڏي ڪري سڙيل گوشت کائي رهيا هئا. هي ته هڪڙو ڏيمو هو، ڏيمو. هي هڪڙي جهلڪ هئي عذاب جي. اصل جيڪو انسان کي گناهه جو عذاب ٿيندو قيامت واري ڏينهن ٿيندو. ته منهنجا عزيز دوستو! هي معراج جو واقعو مختصر آسان ۾ بيان ڪيو. پاڻ کي گهرجي جنھن واقعي ۾ جانو پاڻ لاء ڪري ڪيئي عبرتون ۽ ان واقعي ۾ جانو پاڻ لاء ڪري ڪيئي نصيحتون ۽ انھي نصيحتن کي سامھون رکون. ني عمل ڪرڻ جي ڪوشش ڪيون. شعبان جو مهينو هلي رهيو آهي ۽ رمضان المبارڪ جو انشاء الله مهينو اچي وارو آهي. الله وٽ دعا ته الله پاڪ مڙئي کي رمضان جو مهينو نصيب عطا فرمائي. الله چڱ ڀلائي سان خير ۽ عافيت سي پاڻ کي رمضان جو مهينو نصيب عطا فرمائي. هي شعبان جو مهينو هلي رهيو آهي. هن مهيني ۾ الله جو رسول الله وٽان دعا گهرندو هو جي الله اسان کي رمضان سوڌي پڄائي. اڳئين رمضان ۾ ڪيئي پنهنجا ڀاء، دوست، ڪٽنب قبيلي وارا يعني مسجد ۾ پاڻ ڀيرو جمعو پڙهندا هئا. پاڻ ڀيرا روزا رکيو، عيد جون نمازون پڙهيا، صدقو خيرات ڪيو، تراويحون پڙهيا، قرآن جي تلاوت. هو پنهنجي وچ ۾ موجود ناهي. آهين جنهن جي اولاد تون، ڪيڏانهن ويا ڪر ياد تون. آهين جنهن جي اولاد تون، ڪيڏانهن ويا ڪر ياد تون. آهين ٻه ڏينهن آباد تون، دنيا آهي دارالفنا. جهڙي طرح هو دنيا ڇڏي ويا ته دنيا ۾ پاڻ ٻه ڏينهن آهيون. هي فنا جو گهر آهي. ڪل من عليها فان، ڪل شيء هالڪ الا وجه، هر چيز هلاڪ ٿئي واري آهي سواء الله رب العالمين جي ذات جي. ته دل ۾ نيت ڪري ڏنو ته انشاء الله عمل ڪينداسين، رمضان جو ڀرپور استقبال ڪينداسين. رمضان الله جو مهمان آهي، ان مهمان کي گهر ۾ ناهي ويهارڻو، دل ۾ جڳهه ڏيو ان مهمان کي. جيترو مهمان وڏو ويهي ان جو استقبال welcome ايترو وڏو ويهي. ته رمضان جهڙو ڪو مهمان ٿي سگهي ٿو؟ هن جو استقبال ڪيون، پنهنجي دلي ۾ هن کي جڳهه ڏيون، خوشيء سان خوشيون ۽ خضوع سان هن مهيني جا روزا رکون، هن مهيني ۾ الله جي عبادت ڪيون. بس انهي چند ڳالهين مٿي منهنجي بيان کي ختم ڪيان ٿو. الله وٽ دعا ته جيڪي چيو ان مٿي الله پاڪ سڀني کي عمل ڪري جي توفيق عطا فرمائي. جيڪو بيمار آهي الله انهي کي شفاء ڪامله عاجله عطا فرمائي. جيڪو الله کي مرد عورتون پيارا ٿي چڪا آهن الله انهي جي مغفرت عطا فرمائي الله انهي جي قبر کي ڪشاده عطا فرمائي الله پاڻ کي هن دنيا ۾ رهي ڪري چڱا ۽ سهڻا عمل ڪري جي توفيق عطا فرمائي جنهن سوڌي الله زنده رکي اسلام ۽ ايمان جي حالت ۾ زنده رکي موت اچي ته اسلام ۽ ايمان جي حالت ۾ موت اچي وما توفيقي الا بالله والسلام عليڪم.